لایف انشورنس است پروپرٹی انشورنس است شفارک یمو اہلی علمو تھوڑا سا ڈیل چھ دسمس تمو جسمس پروپرٹی انشورنس است مز لایف انشورنس مز تھوڑا شک فرق کر بس تھوڑا شک فرق کر انسان گوس بچن تروز بہتر تروز بہتر وا اگر انسان زندگی دی کر انشورنس بوس مالک الموت است انشورنس ڈبل گژھنک نیت اگر تھی یہ سیود حرام ام کس حرام چھ کہیں شاخ نہ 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 اگر کا انسان کن تہ نظام مز پتہ آس نہ نظام پکڑ کران ات پہ انسان کر اختیار یہ جائز کی اگر پکڑ اس کر مثلاً وچس گاڑی ہند انشورنس یہ پراپرٹی انشورنس گاڑی چھ پراپرٹی کن یہ پراپرٹی انشورنس گاڑی ہند انشورنس پہ پکڑ یا اتھے پہ اگر بدل کھانا تیت چیز آس یت پہ پکڑ تھی نیو وی روپیس دہ لچھ یت پہ جوم باپس تہ رٹان نوز بلا وت ات پہ پکڑ یت پہ پکڑ آس تتن انسان مجبور یتن نا پکڑ آس کہین انسان گھس نا یہ ون کہ باطل نظام مل لہذا سان خطر یہ جائز یہ صحیح یہ صحیح نظام چاہے اسلامی آس یا غیر اسلامی آس اکس انسانس یتنس یتنس بغیر نظام عمل کریں ممکن تتن تتن تمس اسلامس پہ عمل کریں پگہ ون کا انسان اس بیتل نظام میں پڑھن اس نماز کا انسان ون اس بیتل نماز میں وہ بجلی چور کر جائز کا انسان ون اس بیتل نظام میں نوز بلا اس کرو بدل کا نقصان کرو یہ مشہور